بحر باعتبار ترتیب بیان اللہ تبارک و تعالی توفیق و فضل و مہربانی ءَ مئے شمئے دیما پیش بوگا۔ دعا ایں کہ اللہ تبارک و تعالی نبی اکرم رسول معظم صلی اللہ تعالی علیہ وسلم ءِ بابرکتیں نمونہانی مطابق ءَ مارا وتی پوریں زندگی ءَ را مطابقہ کنگ ءِ توفیق نصیب بہ۔ عزیزان گرامی، گوستگیں رندا ما عرض کو کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ مدینہ شریف ءِ پنچمی سالہ، 5 ہجری ءَ، اور پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ مبارکیں حیات طیبہ ءِ 58می سال ءَ چیزے واقعات پیش ات۔ اے واقعاتانی توکا یک واقعہ ءِ غزوہ بنی المصطلق۔ غزوہ بنی المصطلق یک جنگے ءَ کہ اے جنگ ءِ توکا مسلماناں فتح نصیب بو۔ اللہ تبارک و تعالی بازیں دولتے مسلمانانی دستا دات، بازیں مال غنیمتے مسلماناں رست۔ 5000 پس، ہمراہ 2000 اشترا، 100 گھرانہ، 100 لوگ مردم قیدی بوتاں اور اے پیم مسلمانانی قبضہ توکا بوتاں۔ اللہ تبارک و تعالی دشمنانا ناکام و نامراد کو، مسلماناں عظیم الشان فتح عطا فرمائے۔ و ما ایام عرض کتگا، اے جنگ ہما جنگ کہ لشکر ہمراہ، لشکر توکا چیزی منافق ہم ہمراہ گونگ۔ آ دگہ جنگ و سفر بوتگاں، اعلان کہ بوتاں، منافقاں عذر و معذرت کتا، مجبوری پیش کتا، من کاری ہستی، تقاضائی ہستی۔ دین اصل کار و انسان زندگی دین، دین کہ کار ات، دگہ آ دگہ کار ہچ کار نیا۔ لہذا دین واسطہ مردم انچو قربان بی، انچو کہ صحابہ کرام۔ اے منافقانی طرز و طریقہ گوستگیں زمانہ ءِ۔ دین کہ نام گرگ بوش من تقاضائی ہستے، عذر و معذرت۔ آئی منافقانی اندازہ گوستگیں زمانہ۔ ہر جگہ مشکل و تکلیفی دست، جانی و مالی قربانی کے دیستی، گھبرائیں تے اشتے مارا کار است، میں لوگ تہنا، میں جاگہ تہنا، فلان نقصان بوگے خدشہ۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم سمجھگ باوجود، زانگ باوجود، پیغمبر بوگ باوجود، اہل بصیرت بوگ باوجود، تمام معاملہ سرپد بوگ باوجود، پدا ہم واجہ بردباری معاملہ فرمائیں، چوشیں نالائکان اجازت ہم دار۔ چلو ٹھیک ہے، تو نیائے میار۔ واجہ زانت کہ شنی ہمراہی ہم خیر مان نیا کہ مخلص نئے، منافقی لچی، آئی ہمراہی ہم مصیبتی۔ کہ ترا ہم پدا کار نیلی، ہما مقصد روگا، ہما کارا روگا، تی ہما مقصد، تی ہما کار ہم ناکام بی، ہمیں نالائک ہے، نالائکی وجہ چی۔ بہرحال، ما عرض کو کہ ای ہما جنگا کہ منافق ہم ہمت کو تو گون بوتن گو۔ اور اشاں ہمت چیا کو، اشاں امید ہمیشہ کہ ادا دولتی مر رسی۔ مارا کلداری ادا رسی۔ دنیائی لالچ خاطرا اشاں مسلمانانی ہمراہ داری کو، لیکن اشانی ہمراہ داری مسلماناں بے انتہا گرانک۔ جاگہ پہ جاگہ شر انگیزی اشاں وتی پیش داشت۔ اشاں اے پیش داشت کہ ما منافق، اشاں اے پیش داشت کہ ما شرارت ہاں، وتی شرارت ہر جگہ اشاں پیش۔ حرابی مردم ہر جگہ بکن وتی حرابی پیش دار۔ شریری انسان ہر جگہ بکن وتی شرارت پیش دار۔ پرچا درپگا ہما چیز مان بی، آئی الٹا کنے ہما چیز در کے جگہ شیر ما چوٹی کنے شیر ریچی، اگا شربت ما چوٹی کنے شربت ریچی، اگا آپ ما چوٹی کنے آپ ریچی۔ درپا ہما چیز مانی، آئی ہما چیز آئی چی پٹگے امید ہے۔ لہذا انسانی کہ شرارت بی، شریر مزاج گوما بی، آئی تو ہر جگہ بکن وتی شرارت پیش دار۔ چی جاگہ زمی روگا، زم سنگی دی بلا۔ زم ہمیں سنگا ڈنگ جنگا لگی۔ سنگا ڈنگ جنگا، یکی چارگا انت۔ زم جست کنگ بوت، تو یہ سنگا ڈنگ جنگا ہے، سنگا تئی ڈنگ ہچ کار نہ کن، شے کچگی نگی، ہچ تکلیف ہی نبی۔ تو ایشی چیا ڈنگ جنگا ہے؟ زم عجیبی جواب دے۔ زم گو من زانی سنگارا منی ڈنگا ہچو نبی، بلے من حالی دیگا ہوں کہ من زمی ہوں۔ من وتی حال دیگا ہوں کہ من زمی ہوں۔ تو غرض گوش کہ مطلب اشی کہ شریری مردم ہر جاگہ بی بی وتی حالا داں کہ واقعی مئی وڑی شریری مردم، مئی وڑا نقصان دہ مردم پریشان۔ تو ما عرض کو کہ منافقینانی بلائیں جتھئی، بلائیں پارٹی گوں مسلمانانی ہمراہ، مسلمانانی ہمراہ بلائیں پارٹی، منافقینانی گوما، ایشاں ہر جاگہ مسلمان پریشان کرنے کی کوشش، ہر جاگہ شرانگیزی کرنے کی کوشش۔ تو بہرحال ما عرض کو کہ ما اے ہم عرض کتگا کہ حارث بن ابی ضرار جند آت پیغمبر علیہ السلام دربار ءَ، دو اشتری چیر داتگا، واجہانی اطلاع دا، متاثر بو، مسلمان بو کہ تو واقعی پیغمبر ئے کہ اے حالا و کس صحیح نہیں کہ دو اشتر ما چیر داتا۔ آئی ہم ایمان قبول کو، مسلمان۔ اور رسول اکرم صلی اللہ علیہ وسلم آئی چک حضرت بی بی جویریہ ءَ را ہم آزاد فرمائیں اور پدا ہم وتی زوجیت ءَ زرت و آئی را وتی لوگی جوڑ۔ مردم اصحاب کرام سرپد بوتاں کہ بی بی جویریہ ءِ قسمت چست بوتا۔ بی بی جویریہ ءِ زاماتی گوں رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ شان اقدس ءَ گوما انت۔ اے خوشی ءَ، آئی احترام ءَ، بی بی ءِ خاندان ءِ صدیں لوگ ءِ مردمانی تمامیں غلام و مولدن آزاد کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ سانگ بند انو، لہذا مارا دل ءَ نہ بنت کہ ما اشاں غلام بکناں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ احترام ءَ درسنا آزاد فرما۔ چمیشا واجہ فرمائینتا، یک شخصے کہ تئی استاد انت، تئی مرشد انت، تئی راہبر انت، ہما رنگ ءَ آئی ءِ جند ءِ احترام ءَ بکن، ہما رنگ ءَ آئی ءِ خاندان ءِ چک و اولادانی بھی انچو عزت و احترام ءَ بکن۔ آداب ءِ خیالداری اے پیما ہم بکن۔ انچو کہ اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین ءَ معلوم بو کہ اے کہ غلام و مولد مئے کرا انت، اے پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ نوں سانگ بند جوڑ بوتگاں۔ سانگ بندی ءِ رشتہ ءِ احترام ءَ درساں گپت و آزاد۔ درساں آزاد۔ شان صدیق اکبر، حضرت بی بی صدیقہ بنت صدیق، بی بی عائشہ عفیفہ رضی اللہ تعالی عنہا وہ فخر ارشاد فرمائیں کہ بی بی جویریہ چونی بابرکتیں جنی آدمی کہ اللہ تبارک و تعالی ایشی برکتا یکیں روچا و یکیں ساعتا آئیے 100 لوگ مردمانا آزاد کنائیں۔ 100 لوگ مردمانا آئی برکتا اللہ تبارک و تعالی آزاد کنائینتا۔ بی بی جویریہ چونیں بابرکتیں پاک دامنیں جنی آدم۔ ادا تو بچار کہ بی بی عائشہ بی بی جویریہ اپوگی۔ اپوگ کجا و اپوگ تعریف و توصیف کنت؟ لیکن شان صدیق اکبر اولاد حضرت بی بی عائشہ عفیفہ صدیقہ بنت صدیق رضی اللہ تعالی عنہا تقوی و طہارت، خدا ترسیا بچار کہ اپوگ ہم توصیف و تعریف کنگا انت کہ بچار چونیں بابرکتیں انسان۔ یہ تقواداری ہے، یہ گوں خدا گوں تعلق، یہ گوں آئی فکر آخرت تا کہ دنیا ہچ قسم حیثیت نہ دا۔ دنیا ہم مردم کہ حیثیت دیں، وتی اپوگ عزت نہ کنا، اپوگ نام شر نہ گرنت۔ آ شریں کاری بکن یا الٹا بیان کنت، ہچ وڑا یہ دل نہ لگیت۔ لیکن شان صدیق اکبر حضرت بی بی صدیقہ بنت صدیق عائشہ رضی اللہ تعالی عنہا تمامی دنیا جنی آدمانا اپوگی سکارین کہ اپوگ اگاں بے گڑا ترا یہ طریقہ اختیار، شرا را شر بگوش، حرابا را حراب بگوش۔ بی بی جویریہ ادا شان کاری کتا، یہ شان مئے سرا لازم ہے کہ ما بیان بکنا کہ آئی برکتا یہ خاندان 100 لوگ مردم آزاد۔ اے توصیف کو بہا۔ بہرحال ما عرض کو کہ منافقین ہمراہ تا، ہر جاگہ شاں شرانگیزی کو، ہر جاگہ شاں فتنہ پردازی کو، داں کہ مدینہ نوں سفر جاری انت۔ جنگا چی واپسا مدینہ شریف روگا ہن، راہا یک چمگے سرا، چمگے سرا دعویٰ۔ ہر وہدا شیطان کوشش ہمیشی کہ دو مسلمان بہڑینی، اور ایشی اڑینگ جاگہ، ورگ جاگہ، وپسگ جاگہ۔ منی وپسگ جاگہ شترینی بی بی، پنکھا چیر بی بی، اے سی رو پر روا بی بی۔ اور دومی ورگ، ورگ و نوشگ دعوی جاگہ۔ منی گوشت کمتر بوتگا، اشکو، یا منی ورگ وشی نہ بوتگا۔ دعوی ورگ سرا یا رو۔ آپ ورگے سرا دعوا بو، چمگے سرا۔ دو نوجوان ہڑے، یکے گی دومی را لگتے جت۔ مہاجر اگے انصاری لگتے جت۔ لگت جنگے گوما گوں ایشی وتی انصاران توار کو، او انصار مردم بیا من جنگا۔ مہاجر چاریں انصاران تواری سجی پارٹی بیت میں جندا مجنا۔ ایشی بھی وتی من مہاجر پارٹی توار کو، او مہاجران بیا میں دعوا کو۔ مہاجراں مہاجرانا توار کو، انصار انصاراں توار کو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم آئی بولیارا اشکت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام درائیں تی گپارا یلب بدیت۔ یہ تعصب قومی گپارا یلب بدیت۔ ایشی توکا یک بلائیں بدبوئی مان انت۔ ایشی توکا گندگی مان انت۔ یہ گپے نہیں کہ شما جنگا۔ اے تعصب، اے تعصب شریعت حرام۔ تعصب چی؟ وتی پارٹی و وتی قوم مدد کنگ، بلی چاہے ناحق بی بی، ما مدد کنگی۔ بلی چاہے غلط بی بی، منا مدد کنگی۔ ایشا تعصب، اے حرام۔ البتہ صلہ رحمی لازم انت، واجب انت۔ وتی سیاد و وارثانی خیالداری بکن، وتی سیاد و وارثان بزور، آنی ہمراہداری بکن، آناں مدد و کمک بکن، وتی قوم مردماں، وتی قبیلہ مردماں مدد بکن۔ آئی ء چہ درساں گیشتر حیثیت بدے، لیکن اگاں غلط بو، آئی مقابلہ تر درا۔ شریعت خلاف کو، آئی مقابلہ تر درا۔ پیغمبر خلاف کو، تر آئی مقابلہ درا۔ قرآن خلاف کو، آئی مقابلہ تر گوشگیت۔ اگاں تو اے وڑ کو، بزاں تو شریں کار کنگا، تو نیکی سرا ہے، تو خیر سرا ہے۔ بلے اگاں نہ تو شے، بس منی قوم مردمی ہر چیزی شریں، درآمدیں مردمی، دینداری، تقواداری، متقی، پارسائی، عالمی، حافظ، ہر چیزی گندی کہ منی قوم نہ۔ ایشاں تعصب، اے حرام ہے اور اے حرکتا چی اللہ بے انتہائی ناراض بی۔ اے بولی آرا، اے سوچ آرا، یہ گندگی مانی، بدبوئے مانی۔ چمیشا رسول پاک صلی اللہ علیہ وسلم درائیں، اے گپرا یلب بدیت۔ ایشی توکا بدبوئی مانی، ایشی توکا گندگی مان۔ اے بدبوداریں گپے کہ شما ایشاں گوشگائے کہ ہر کہ وتی پارٹی ء توارائیں، حق و ناحق ء سوچا بل یلہ دے، ہر کس منی پارٹی مردم بس منا مدد کنی۔ اللہ چریشاں چی ناراض۔ او منافق موجود اتاں۔ تہنا منافقاں یلہ کن، منافقین سردار موجود۔ راس المنافقین، منافقانی سردار عبداللہ ابن ابی ابن سلول، اے بلائیں بدمعاش، سکیں بلائیں بدمعاش۔ ایشی دل ء توکا رسول پاک صلی اللہ علیہ وسلم نفرت ہمیکیا مانا، مسلمانانی نفرت ہمیچو مانا بیان نبی، لیکن دپا انچو شیرکنا ہمراہ گوں، سفر بھی ہمراہ، دپا شیرکنا، دپا ترا مسلمانی گوشتے، یہاں سکی مار یا ظالم۔ جاگہ جاگہ مسلمانان شی پریشان کرنے کی کوشش کو، وتی پارٹی و جھتا ہے گوما۔ بہرحال راس المنافقین آواز جا، نوشے موقع رسے نا، اے وہ انتظار ہم بڑی قصہ ہی بی بی۔ میڑے تم بھی ہمیں ظالما، ہمیں ظالمانی کاری مسلمان میڑی نہ، پتہ چاری تو نظارہ چاری۔ وشی تمنا ہمیشہ کہ مسلمان کجا بہاڑا منا وڑی گپے موقع برسی۔ شرارت جند ہمیشانی بیت۔ بہرحال اشیا گو، ہاں، اڑے چیزی ڈنی مردم اتکگ و مدینہ نشتا۔ او اے مئے سرا نوں واجہی کنگا انت۔ اشاں وترا مستر و کماش کتا، اے وترا مزن گوشگا انت، اے وترا مزن سمجھگا انت، اے ادا وترا واجہ کنگا انت۔ مدینہ کہ رسی گڑا زانگو بی۔ عزت داری مردم ذلیلی مردمان وت درو کناں۔ اے گپ تاکہ مہاجر و انصارانی مزید ای آس برزا برو۔ انصار بوش اوڑے ما ترا انچو خیالداری کو، ما ترا چی کو، نو شما اتکی میں واجہ بنتگے مارا جنگا ہے، تاکہ اے گپ چست بی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم اے گپ سر بو۔ بیا کہ بدمعاشاں چوشیں گپے جتا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائے، یا رسول اللہ، من اجازت بدے، بدمعاش سرگا سیندی کہ ترا اے وڑی سبکیں گپے گوشتگی کہ گوشگا ذلیلی مردم، عزتانی مردم تنگ کرگا۔ بزاں یادے مکہ چی اتکگیں مردم نعوذ باللہ دعا بے عزتاں و عزتداری مردم مان۔ آئی وڑی سلیں سبکیں گپ جنگا، ما شنی گردن بوری۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم شفیق نبی ہے۔ واجہ فرمائیت، نانا، چو مکن، اگاں تو اے وڑ بکنے، گڑا مردم گوشاں محمد وتی پارٹی مردماں جنگا۔ ظاہر ہے شما ترا مسلمان کتا، اگرچہ دل تو نفرت مانی، ظاہر ہے شما ترا مسلمان ظاہر کتا۔ مسلمانانی پوشاک توکا، مسلمانانی ہمراہ، مسلمانانی مجلس و دیوانانی نندوکا۔ اگر تو ایشی بجنے ایشی گردنا، مردم ہمیشہ محمد وتی ساتھیاں نہ جنت کشی۔ مردمانی خیال ہمیں بی، مردم واقعہ سرپد نیا، مردم ہمیشہ محمد وتی ساتھیاں نہ کشی، لہذا ایشی علاقے ایشی۔ چمیشا واجہ فرمائیں تھا، دو چیزاں ادا۔ یکی تو ایشیں کہ یک شخصے وتارا نیک و پارسانی مجلس و دیوانا سر بکن، نیکی مجلس بنندے تو پاد بے ہرچ وڑیں گند بی بی، اللہ تعالیٰ یک چیزی نہ چیزی خیر و برکت ضرور دا۔ صحابہ کرامانی طریقہانی زورگا ہر پیمی خیر ما۔ اگاں تو صحابانی طریقہ بزورے، پر رسمی طورا اخلاص مان مبی یہ توکا، انگت چیزی خیر تر رسی، بے فائدہ نہیں۔ انچو کہ یہ منافقین پر زوری وتارا صحابانی نقلی رنگا کتگا و پیغمبر علیہ السلام ہمراہ تا، ایشی برکتا اللہ تبارک و تعالیٰ شنی جان حفاظت کی۔ ورنہ دیری شان کشتگا۔ واجہ چی گو، مگوشی مے ہمراہ، مگوشی کہ مے ہمراہ، مردم گوشاں کہ ایشی وتی پارٹی کشی، وتی ساتھی کشی۔ دومیشیں واجہ درائینت کہ اے بدبوداریں گپے کہ وتی تعصبی گپ تو جنگائے، اے حرام اے، تی بدبوئی گپے۔ معلوم بو کہ ہر کارے، ہر گپے کہ نیک بیت، نیکیں گپا را وشبوئی ما، آ گپے کہ برا بیت تو گناہ کاری بیت، آ گپے توکا بدبوداری ما۔ سیدنا حضرت جابر رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائیں، یک رندے محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم مجلس و دیوان انت۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین ہم موجود انت۔ یک بدبوئی اچانک چست بو، یک ڈنڈی بوئی یلہ بو۔ درائیناں اے بدبو آرا مارت و محسوس کو۔ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم وتی اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین آنا جست کو، اے اصحاب کرامن، شما بوشے باریں زانگائے، شما نزانگائے کہ ای چونی بدبوئی مرچی چستن؟ وفاداریں، تابعداریں، جان نثاریں اصحاب کرام، دردانگ و پروانگیں اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین درائیں، یا رسول اللہ، ما نزانگان چیئے بوئیں تو چونیں بوئیں؟ رسول پاک صلی اللہ تعالی علیہ وسلم درائیں، اے بدبوئی ہما مردمانی دپا چی چستن کہ آ مردمانی دپ ما مسلمان عیب جوئی کنگان، مسلمان عیوبانا بیان کنگان، مسلمان کمزوریارا بیان کنگان، مسلمان کمزوری و عیوباں بیان کنگان۔ ہما دپانی توکا بدبوئی چستیں و بدبوئی اتکگ و مارا سرین۔ لہذا ہر مردمی غیبت کن، ہر مردمی دروگ بندی، آئیے دپا چی بدبوئی چست بی۔ انچو کہ اصحاب کرامانا رب ذوالجلال گوشتگن، محمد عربی صلی اللہ علیہ وسلم آرا رب ذوالجلال گوشتگن۔ یہ اللہ مرضی کیا را بوشی، کیا را مگوشی۔ پیغمبر آرا ہم گوشتگوں، پیغمبر ساتھیاں بھی گوشتگوں کہ یہ غیبت بدبوئی، چو ڈنڈے بو بگئی غیبت بو۔ یک شخص مسلمان ہے، غیبت چا وشا مسلمان ہے، توکا یک کمزوری مانی باپشت بگوشی۔ یک کمزوری مانی ہے توکا، عادت کمزوری، جسمانی کمزوری، بہرحال چوڑی، دانکہ یکے پٹکی تو یہ پٹکو بگوشی بھی اللہ ناراض۔ وہ اصلی پٹکی، یہ پٹکو بگوشی اللہ ناراض۔ یک مردمے زنڈے ہیں، زنڈکو بگوشے پہ کلاگ، اللہ ایشی وش نبی۔ واقعی ہمیں وڑی دروگ نہ بندگا۔ ہر دروگیں گپ شر نہیں، ہر راستیں گپ شر نہیں، ہر راستیں گپ جنگ شر نہیں، ہر راستیں گپ کہ دو مسلمان تکلیف داں، خدا نافرمانی ترا فرمائی، آئی چی خدا ناراض۔ اللہ ناراض بی چریشی۔ یک عیبی مسلمانی توکا مانی، آ عیبا دومی مسلمانی کرا چیروکائی نام گرگ نام غیبت۔ دعا نوچ تو نشتگے پلانی چوشی، پلانی آ وڑی، پلانی توکا ای عیب مانی، پلانی توکا، خدا ناراض بی۔ یہ چہ زنا بدترین کاری تو کنگا۔ تی لوگ توکا نشتگے زنا چی بدترین کاری بی۔ کجا خدای مہربانی و رحمت کن۔ تی حرکت اتکگ ادا سرا۔ خدا تی اولاد نیکو بان۔ کجا تی لوگ پرسکون بیت۔ کجا تی راحت زندگی و بیت۔ ہر گناہ پشت مصیبت و جنجال کے۔ تو چمیشا واجہ فرمائے تی غیبت کنوکانی بدبوئیں دپے کہ اے زبان ءَ بدبو غیبت کنگا، مسلمان عیبا بیان کنگا، ایشانی دپ ءِ توکا بدبوئی چست کہ مارگا نی مرچی۔ محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم درائیں، اذا کذب العبد، ہر وہدی کہ بندئی دروگ ببندی، ہر وہدی کہ یک بندئی دروگ ببندی، تباعد عنہ الملک، تباعد عنہ الملک، پرشتہ چریا چی دور تچی، من نتن ما جاء به، آئی گندگیں بدبوئی وجگا چی پرشتہ بھی آئی چی دور رو۔ یک میلی چی دور رو، میلاً، یک میلی چی بھی دور رو، تی پرشتہ چرائی چی تچی۔ دروگ کہ بندی دپا چی بدبو درکے۔ اے بدبو چی پرشتہ بھی اترا کنارہ کشت، میلی دور رو کہ دپے بدبو پی۔ دپے بدبو پی۔ لیکن چونکہ من تو دوہاں روچ مڑی گندگی انت تو کا، نو منا ترا اے بدبو کار نہ کا۔ بنگی گوشی اترے دکان دیما کپ توست۔ مردم آئیں گوان کو شانیت۔ دگہ بانگی سنگت یا زو لٹے سرا پچ کی بست، گندگی انت تو کا جد پونزے کرا داشت اوشات۔ مردم چارے دنیا آپ مارتگا اوشانے۔ گندگی کہ پونزا داشت نو اوشات۔ گوشی اصل قصہ اشی، دوہاں روچ پوری زندگی کو گندگی گوستا۔ اے وشبو تو سیتا۔ چونکہ من تو ہر وقت وشبو تو کا، من ترا گندگی بو تو سی۔ من ترا گٹرے بو بیوارو کا۔ من ترا پسیلے گندگیانی بو بیوارو کا۔ چونکہ من تو ہر وقت گندگی تو کا، ہمیں گناہانی تو کا، اے بو منی تو کہ ہچی نہیں۔ دروگے بدبو ہچی نہیں، غیبتے بدبو ہچی نہیں، گانا گوشدار کے بدبو ہچی نہیں۔ زیادہ گناہ کتا نو بدبو مزاج بنے۔ تو بہرحال واجہ فرمایت کہ ہر شخصی کہ دروگ بندی، یک میل تک پرشتہ ایشی دور تچی۔ ایشی بدبو۔ تو معلوم بو کہ نیکیا انچو گناہ را بدبو ما، نیکیا را بھی وشبو ما۔ نیکیا را ہمیں وڑا وشبو ہم ما۔ حدیث قدسی، ہر شخصی کجام بھی نیکی ارادہ فرمائنی، رب ذوالجلال مہربانی ذات آئی نیکی دل ارادہ گوما گوں کراماً کاتبین آئی نیکی نبشتہ فرمائنن۔ اگاں نیکی ءَ بکنتی، نیکی کنگے گوما گوں رب ذوالجلال آئی را 10 گنا ثواب عطا فرمائنی، تاکہ 700 گنا بھی ثواب عطا فرمائنی۔ نیکی ارادہ کن یک ثوابی رسی، کنتی 10 گنا ثواب رسی، اگاں شتر کنتی 700 گنا ثواب رسی۔ ارادہ گوما ترا نیکی، پرچا؟ پرچا کہ انسان عالم الغیب صرف صرف کہیں اللہ ذات ہیں۔ بلے پرشتہ چونیا لکھنتی تو دلا ارادہ کنی، چونیا لکھنتی؟ تیر نیکے جند نہ کتا، دلا چست بوتا مسیت نہیں لکھتی، دلا چست بوتا مرچی قرآن شریف چاری نو وانی لکھتی۔ یہ کیا حال داتا؟ یکی تو شی اللہ تعالی ہم بصیرت داتا ہی کہ ہمیں نیکی کنگے موڑائیں، چیزی علم اللہ ہم داتا ہی لکھنتی نیکی۔ دومی ایشی ہما نیکی کہ ارادہ کرے، آ نیکی وشبو ہی مانیت۔ ارادہ چو کنے، آ دلے توکا ہما وشبو چست بی۔ وشبو چست بی پرشتہ زاننت۔ اے پلان نیکی وشبو ہی۔ انچو کہ وشبو بھی مختلف صورتا ما شما درست پجا کاراں۔ اے پلان لوشنے بوئی، اے پلان عطرے بوئی، اے پلان چیزے وشبوئی۔ ہر ہر لوشنانی نام بھی یادم۔ دکان رے ما پلان لوشنا بدے، پلان سینٹ ہمنا بدے، پلان باڈی اسپرے ہمنا بدے۔ اشکو داں کہ دگری بجنتی تو ڈائریکٹ زانے، تو مرچی وا اودو امیری جتا وا، تو مرچی وا اودو شمس جتا وا، ڈائریکٹ تو پجئی کارے، سجی ناماں بھی پجا کارے، درست بواں بھی پجا کارے۔ ہمیں پیما ہر بوئے انچو کہ وتی قسمے، ہر نیکے وتی رنگے پدا وشبوئی است۔ چمیشا پرشتہ فوراً زانتا کہ ای نیکے ارادہ کتا، ڈائریکٹ نبشتے۔ ڈائریکٹ نبشتہ کناں کہ شاہ ای نیکے ارادہ فرمائیں۔ بہرحال گوشگ مقصد ایشا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام گو کہ ای گپا یلا کنی شو بدبو ایمانی۔ تو مارس کو ای گپ ثابت بو کہ انچو کہ گناہ کاراں بدبوئی گونی، گناہ بولیارا بدبوئی گونی، ہمیں پیما نیکیں خبرارا نیکیں کارارا وشبوئی ہم گونی۔ بہرحال کافران روان دوان انت۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ امیر راس المنافقین چک انت۔ سبحان اللہ، پتہ نام بھی عبداللہ ہیں، چکے نام بھی عبداللہ ہیں۔ عجب انی عربانی عجب ترتیب۔ پتہ نام بھی عبداللہ ہیں، چکے نام بھی عبداللہ ہیں۔ بلے چک اصلی عبداللہ ہے، پتی نقلی عبداللہ ہے۔ چک اصلی عبداللہ ہے، رسول پاک صلی اللہ علیہ وسلم سچائیں عاشقی، اللہ راستیں غلامی۔ و پتی بلائیں بدبختی، منافقانی سرداری، مسلمان جاگہ بہ جاگہ تکلیف دے۔ چکا پت ء گورجیگ ء را گپت۔ چہ خدائی قسم تر من مدینہ روگ نیلی، جب تک تو نوشے ذلیل بنو، تو پیغمبر ء را چو گوشتا تر یلہ ندنی۔ مدینہ روگ تر من نیلی۔ جب تک تو نوشے ذلیل منو، عزت دار من رسول اللہ، ای گپا تک کہ تو نجنے من تر یلہ ندی۔ دا کہ شے چارے نو من پستگو من چکے من نیلگائیں۔ من لوگے روگو نولی، نو ترس و لرز گوشی، ہاں، ذلیل منو، و عزت دار رسول اللہ۔ نو یلہ۔ اور مدینہ شریف قافلہ کے سر بو، رسول پاک صلی اللہ علیہ وسلم بارگاہ آتک حضرت عبداللہ۔ یا رسول اللہ، تو ارادہ کتا ما ایشا بکشی۔ من سرپد بوتگوں، من حالا گتگات کہ تو منی پتے کشگ ارادہ کتا کہ ظالم بدمعاش مسلمان تکلیف دیگائی۔ لہذا منا اجازت بدے، متی دستانی گوما پتے سرگا دور کئیں کہ محمد عربی صلی اللہ، پوری دنیا ہما اطلاع دئیں کہ ہر کجا مردم محمد عربی صلی اللہ علیہ وسلم دشمنی حال و روچ نی، چاہے منی پت بھی شر، چاہے برات بھی شر۔ آئی عزت و احترام نی، آئی شان و بستار نی کہ آ محمد عربی صلی اللہ علیہ وسلم مقابلہ در کے آ وتی عزت را گٹا را دور دنت و کہ لہذا منا اجازت بدے، وتی پتا من وت کشی کہ تئی دشمنے، خدائے قرآن دشمنے، رب ذوالجلال شان اقدس دشمنے، محمد عربی شریعت دشمنے، لہذا منا اجازت بدے دستانی گومش سرگ سیندی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائے، نا، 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 تو ای مکش، تو آئی گوں شری بکن۔ تو ای مکش، تو گڑا گوں شری بکن۔ اے ہم سبق دا کہ پت مات یہ کہ کافر بہ ما احترام کنگی۔ بلے گپ یاد دا، احترام دگہ چیزی، ادب یہ دگہ چیزی، گپانی زورگ دگہ چیزی۔ خدائے مقابلہ کہ اوشی ایمان یلہ بدے، آ گپے مزور۔ اے قرآن گوشت، وَإِن جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا۔ مات پت مجبور بکنن کہ مشرک ببو، خدائے دین یلہ بدے۔ اللہ فرمائے، فلا تطعهما، دوئینانی گپ نزور کہ برباد ہو گئے۔ ہاں، آئی خدمت بکن، آئی گد و پچے خیالداری بکن، آئی ورد و وراکی خیالداری بکن، آئی انسران سائگا بکن، آہانی خدمت بکن، بیمار بان علاج بکن، لیکن محمد عربی صلی اللہ علیہ وسلم دین خلاف قیات نو گڑا یہ قسم گپا مزور۔ نو آئی را عزت و احترام نے، احترام آئی ربا داتگا، آ کہ رب مقابلہ درتکا وتی عزت را ود دوری دات۔ آ کہ چو احمقے کہ وتی رب مقابلہ درتکا، نو بزاں یہ عزت و احترام ہچ قسم نیست۔ آ بے عزت و رسوا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام قافلہ پیداک انت، داں کہ جاگہی داشتی، ما عرض کو کہ ای منافقین کہ ہمراہ اتاں، جاگہ بہ جاگہ ایشاں مسلمانانا پریشان کنگے کوشش کو، مسلماناں تکلیف دیگے کوشش کو، مسلماناں جنجالا تہا دور دیگے کوشش کو، مسلمانانا وت مہ وت میڑینگے ہم کوشش کو۔ ما عرض کو کہ ای سفر واپسیا پیغمبر لوگی حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا سر تہمت ہم جنگ بو کہ ای واقعہ اوشاں واقعہ افک، واقعہ افک چون پیش ات؟ آ چو اے وڑا بو کہ ای سفر حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ہم گون بو، بلے پردہ ہم حکم نازل بوتگا کہ جنی آدم پردہ بکنو۔ گڑا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا یک اشتری سوارا، انچو ننشتگا اشتری سرا کہ ظاہر بی بی ہودج یہ توکا بوتگا۔ ہودج گوشاں چو کبین پیمیں چیزی بوتا، دار سرا بنتگیں۔ جنی آدم کہ اشتری سوار کتگاں، گڑا ہمیشی سرا یہ بری نادینتگاں، سبرا پردہ یہ دور داتا، ہمیشی را چست کتا، پدا اشتری سرا ایک کتا۔ کس نزانتا کہ چی روگاں، اشترا بزاں ڈبے گونی روگاں، کس لگندی تہا چی مان۔ ایشی ءَ گوشاں ہودج، محملی بھی گوشاں، ہودجی بھی گوشاں۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ہمیں ہودج توکائیں، قافلہ گما گوننگ گوں اشترا سواریں، قافلہ جاگہ یا داشت۔ قافلہ جاگہ یا کا داشت، ہر وحدی کہ قافلہ جاگہ یا کا داشتا، مردمان زرتگ و ہمیں ہودجا را جہلا ای گیتکا، وشتگا ہمانگو دور، بی بی وتی وڑا ہودجا چی پردہ را دور کتگ و درتکا، داں کہ دور جاگہ شتا، وتی حاجتا را پورا کتا، نمازی چیزی ونتا، دست نمازی گپتا، تاکہ پارگ بوتا، پدا سیدھا آتکا ہمے حوض توکا نشتا، مردم پدا وتی وڑا آتکگاں، حوضا جا چست کتا، ہشتر سرائی کتا، پدا سفر ایشانی روان دوان۔ بی بی شو وضو ءَ، در نماز گرگا دور، در نماز گپت، وتارا تیار کو پہ واسطہ آہگا کہ منی حوضجا نندی، مردم بلی چست کنا، اشتر سرا ایری کنا۔ بی بی گورے ہار سیست، قیمتی مہرگ مانا می ہارا را۔ بی بی نو یا یک شا پٹگائیں، دگی جگائیں کہ منی ہار گار بو۔ ہار سستا۔ تانکہ بی بی ہارے مہرگانا دگیت قیمتی، ایشانا چہ تو یا جاگہ کو، نو وہ کہتی وہ قافلہ درت کشتا، چونکہ تقاضا ہم دور شتگا، جنی آدم یکر شتگا۔ قافلہ شتا درت کا، ایشاں این سمجھتا کہ بی بی عہدے توکا اتکا گو نشتا۔ ایشاں خالی عہدہ جارا چست کتا گو ای کتا، اشترے سرا۔ چونکہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ہم یک عمرہ ہم کسانا و جندی ہم لاگر بندیا، تو ایشاں محسوس نہ کو کہ حودج خالی، اشکیں دارا ما چست کنگا ہاں، ای کنگا ہاں۔ ایشاں این سمجھے بی بی وترا فارغ کتا، اتکا گو توگا نشتا، میں انتظار آئیں۔ حودجا را شاں خالی نہ چست کو، سفر دیما روان درو۔ بی بی ادا چری و ہچ نی، نہ مردمی است، نہ گونڈوی است، نہ دگہ جانوری، خالی میدانی۔ بی بی یتک و درچکے چیرا، ہمدا نشت و چادرا وتا یبرا پیدا، انتظار، انتظار داں کہ ہمدا وپت و واب۔ واب کپے گوما گوں گوستگیں زمانہ ترتیبی بوتا کہ لشکر جاگہ یا کہ قافلہ روگا بوتا، گڑا یک مردمی اچی بر بوتا، دو سے مردم پشتا پشتا داشتا کہ تو پشتا بو۔ قافلہ کجامی قیمتی چیزی کپی، سہری کپی، گڑا تو پدا بچنی بیاری۔ چیزی مردم پشتا داشتا کہ تو پشت پشتا بو۔ حضرت صفوان رضی اللہ تعالی عنہ، جلیل القدر صحابی، نیک و پارسائی، ایشی ڈیوٹی ہمیشہ تو پشتا پشتا بو۔ تو بس ہمیں پداں گران بو، آہاں بو۔ چیزی کپتا، مردمی بیالی چیزی، گڑا تو پدا بیارے۔ ایت کو چارے بی بی گوشے وپتا۔ چونکہ پردہ حکمہ چی ساری بی بی را دیستگتی، رنگ و ہنگی معلوم کہ بی بی ہے وڑائی۔ فوراً دیستی نو ہم چون بکن، ڈائریکٹ کوکار ما گوشتی، انا للہ و انا الیہ راجعون۔ ڈائریکٹ وتی ہما اشترے چیارا، نہ اشترارا بی بی کرا اتکی نادیتی، شو دور جاگہ یا اشتاد دیما را آں گوری کو، و بی بی سمجھے کہ صفوان ہے، و مان بیال و منی رندا آتکا۔ حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ہمیں اشترا سوار بو، پدا نو سوار بوگا چی بعد نو حضرت صفوان رضی اللہ تعالی عنہ آتکو اشترے مہارا را گپتی دیما دیما بوت و داں کہ شتا ظہر وحدا تک لشکر توکا سر بوت۔ اود کہ سر بوتا منافقاں گوشگے موقع رسے کہ بی بی عائشہ ایک درآمدی مردی آدمے گوما بوتگ و اتکا، نعوذ باللہ۔ ہمیں گپا را شاہ آسمان چست کت و بلائی کو، رنگ رنگ آئی گپا را شنگ کو، طرز طرز آئی گپا را بیان کو، تاکہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا سرا یہ گپا یک تہمت صورت اختیار فرمائے۔ وقت پورا ہی دیما انشاءاللہ اللہ تعالی توفیق دا مزید بیان بھی۔ دعائیں کہ اللہ تبارک تعالی ما شما رسی سمجھو عمل کرنے کی توفیق۔